واش تقولي علينا 300؟ الله يبارك، شوف يوم بك عليك سنديا في الله يبارك. Pourquoi pas يعني المستقبل ان شاء الله. وبعد درنا ذا نيوت الحاجة تمامني كي تورا أي ساعة دي championnat d'Algérie 96 ميدان 2006 10 سنين les championnats d'Afrique واحد انا غير participé غا شحال les coupes du monde, les championnats du monde. La dernière fois نقلب كاري classé deuxième كان والو ولاش les moyens والجماعة même pas كاين ها déjà واد classé deuxième la dernière fois دا يعني même pas de réception. تسمى ماشي الحاجة الطمان امور encourager l'athlète باش هذيك من غزة ذيك وشو باين كاين طلب كان ان شاء الله غاوني الساعة بزاف موظم شوية غدمة والناس. Sinclair Édition présente Amine Jablias رضوان وناس باريس هيا عياشي وناس ليلى الله يا اللي كيد عليك سي بوطو. l'Algérie mon amour بالنجمة وهلال كالي في هذا العام بلادي بلاد النور والصبر لنا عاودها يا سعدان البالون يدور جابولو غزال ونولو كيف زمان ثلاثة في جاكار بكينا العديان عاودوها يا ليجان. اسكندر الفراشة الكحلة سليمان الجابوني الياس وسمير وناس بليبلي. عماد وناس عنابة ياسين في الحانية في 2004 حراري عين وكان دارها له الحرامي بالك يا المصري يا عمرو زكي راهو جزياني ان شاء الله كاليفي ولو كي بكري عصاد وبلومي بلادي يا عمري l'Algérie في قلبي هاد العام يطلع. الله يا ربي ونروح نديفيلي. ان شاء الله يا ربي، ان شاء الله يا ربي l'Algérie. За най-голяма трудност в пътека, difficulty of performance in tumbling, Zawawi Salim, Alger. أنا نروح لها الخطرة يقول لي يا نعطيك داري. Приз за най-голяма трудност на двоен мини батут, difficulty of performance in double mini trampoline. Награда ще връчи юниори и ръководители на делегации, които бяха в България и град Габрово. Успешен път и до нови срещи. Закривам турнира. I would like to thank all participants, judges, coaches and guests and head of delegation. Oui. Une minute. هاي انتم هنا معاهم. هاتوا برواحكم. تحية الجزائر.